السلام علیکم، منی نام رئیس بلوچ استی، منی پتے نام عابد بلوچ استی۔ من بمبئی ءَ اندھیری ءَ نندا۔ منی کار اسٹنٹ ئیگی، من بالی ووڈ ءِ توکا اسٹنٹ کناں۔ ما ایک تہ ٹائیگر توکا کار کتا، ڈی ڈے توکا کار کتا، باز پکچر توکا کار کتا۔ انگا دھمال پکچر، مستی، درو پکچر کار کتا۔ فلم لائن ءَ چون اتکگے؟ منی پت درو فلم لائن ءِ توکا بوتا تو من بھی آئی وجہ سے فلم لائن ءِ توکا اتکا۔ Hi, it's me, Divya, Divya Malhotra. I'm teaching in New Age Hot Yoga. It's Mansoor Studio. So I'm a teacher here and enjoying. That's it. منی نام استی افضل علی بلوچ۔ منی پت ءِ نامی حیدر علی بلوچ، فقیر محمد۔ ما اندھیری ءَ نشتگیں۔ منی پت بھی ہمیدا اندھیری ءَ پیدا بوتا، مئے درو ما ہمیدا ہی استی، درو ما ہور نشتگیں۔ انگا منی جو کاروبار استی کنسٹرکشن ئیگی، ریئل اسٹیٹ ئیگی۔ انگا منی چک استا، درو ہمیدا وانگ ءَ۔ ماشاءاللہ مئے مزنیں خاندانی، درو ما یک قبیلے توکا درو یکے محلہ توکا نشتگیں، یکے علاقہ توکا نشتگیں۔ منی نام منصور بلوچ ایں، منی پت ءِ نام محمد علی بلوچ۔ ما جوگیشوری ءِ توکا نشتہ، مئے کاروبار جو استی اندھیری ءِ توکا ایں، اور من یکے ہاٹ یوگا سینٹر جو ہے ہلانے گوں، یہ توکا منی جو استی، یہ جو آفس شمارا جو جاہ کائیگا، یہ منی ہاٹ یوگا سینٹر ءِ آفس استی۔ اچھا۔ پت نام بنیاد ءَ چہ پت کجا اتکا؟ منی پت ءَ سی بھی پت، مطلب جو استی منی دادا جو استی، آ بلوچستان ءَ سی اتکا۔ بلوچستان ءَ۔ بلوچستان ءَ سی ترا اتکا۔ ایریا معلوم ہے کجام ایریا چہ بلوچستان؟ ہاں، ما تو بلوچستان ءَ جو بھی انڈیا ءِ توکا جو استی، مطلب ما تو بس انڈیا ءِ توکا ہی۔ تو وت ہمیدا پیدا بیتگے؟ ہاں، ماشاءاللہ، من ادا پیدا بوتگوں، منی پت بھی ادا پیدا من لگی ادا ہی پیدا بوتا۔ اچھا، تو بنیاد ءِ کار چی بیتا شمئے؟ بنیاد ءِ کار تو منی پت ءَ تو جو استی ادا میونسپلٹی ءِ توکا کار کتا پہلا۔ میونسپلٹی۔ ہاں، پھر آئی ءَ رند دگہ دگہ کار بو، ما پنچ برات ہم، تو پنچے سانے الگ الگ کاری، منی بھی کار، من گوشے کہ بلوچیاں جو ہے، چی پتھر پروش، ہاں، سنگ تراش جو ہے، سنگ تراش بیا۔ ہاں۔ تو منی بھی کار بوتا، من بھی بلڈنگ ءِ توکا ریتی ایتی سپلائی کتو کو، جے سی پی ایر کتو کو، ٹرک ڈمپر ایر کتو کو۔ ہنی تی کار اے جو آ ہستے؟ بھی کار استی منی سائیڈ ءِ توکا، آ بھی کار آ کار چلگا۔ ہنی اے کار جو آفس ءِ توکا تو نشتگے چیئے گے؟ اے من منی نام عبدالواحد یار محمد بلوچ۔ ما ہستیں بلوچستان ءَ۔ منی پت ادا اتکا ہندوستان ءِ توکا جب 12 سالے بوتا، ہمدا بوتا، 12 سالا چہ۔ پدا ٹکری مردم بوتگاں، سنگانے کارش کتا، سنگش پروشتا، مرچی اے ملکا باندا آ ملکا، سمجھے؟ تو مئے پیدائش ہمدیگی، مئے چکانے بھی پیدائش ہمدیگی، مئے نماسگانے پیدائش بھی ہمدیگی، کڑاسگانے بھی پیدائش ہمدیگی۔ ما سنگ پروش بوتگیں پیسرا۔ انی منی چکانا فلم لائن ءِ توکا۔ ما ہمدا پیدا بوتگ۔ نہ، تی پت یا پیرو؟ منی پت ادا تے مندا تے۔ ہاں، مندا تے پیدا۔ اچھا، اچھا۔ مندے علاقہ ترا معلوم ہے کجا تے؟ ما شتگوں نا بابا، سے چار بار شتگوں۔ کجام جاگہ مندا شتگے؟ ما جے تی تربتا تے ایر اتکگوں، بسا شتگوں، گاڑی توکا۔ ہاں۔ ترا علاقہ وتی معلوم ہے، مند کجام ہے؟ بالکل، ما سے چار بار شتگوں اودا۔ علاقہ نام معلوم ہے؟ بس آ انچو منا معلوم نہ ہے، ما جست پرس کتا اودا۔ ہاں۔ کچھ دیما کوہ نیمگا نا، ہمدا نشتہ بوتگا یہ۔ آئیے پت، منی پتے نام بوتا شامیر۔ شامیر ءِ پتے نام بوتا دادشاہ۔ دادشاہ ءِ پتے نام بوتا کرم شاہ۔ اچھا، اچھا۔ یہ انچو پیڑھی منی پتا منا لکھائینتا کہ یہ منی پیڑھی ہے۔ تو ما انی شتگوں، اے ٹی ایم ءَ شتہ بوتگوں، پورا وتی پتے خاندان، ماتے خاندان، منی مات ایران ءِ بنپور ءَ، مات منی بنپوری ایران۔ تو آئیے بھی ما خاندان پورا اودا درگیتکاں بنپور ءَ۔ آ بھی درست۔ انڈیا ءَ تو وتی کاروبار جند وتی؟ انڈیا ءِ توکا مئے کاروبار پیسرا بوتا سنگے۔ اچھا۔ سنگ پروشگ ءِ۔ پدا ما جو ہوش ءِ توکا اتکیں، 1943 ءَ چہ ما سنگ ءِ کار یل داتا۔ 1943 ءَ چہ یل داتا۔ 1950 ءَ چہ ما وتی دھندا اسٹارٹ کتا فلم لائن ءِ گاڑی سپلائی۔ سمجھے؟ ما بمل رائے پروڈکشن ءِ توکا بوتگوں۔ 1970 تک کا من فلم لائن ءَ بوتگوں، 1950 سے 1970 تک کا۔ آئی ءَ چہ رند گڑا منی عارف بوتا، چو عابد بوتا، اے فلم لائن ءِ توکا اسٹنٹ کنوک بوتگا اے۔ لہتیں گاڑی چیزر، یکے اسسٹنٹ، یکے ماسٹری ءِ توکا بھی بوتگا، درو لائن ءِ تہا بوتگا۔ آئی ءَ چہ رند پدا رئیس ایں، رئیس بھی اسٹنٹ کنتے، گاڑی ماڑی پروشی، دوڑ کا، جمپ کا، درست کنتے، سمجھتے؟ تو آئی ءَ چہ رند نی سمجھو ما 1975 ءِ رند گڑا من فلم لائن ءِ توکا نو، ما وتی لوگ ءِ۔